پيارا دوستو جهوليلال اڄ هولي جو ڏينهن آهي خوشين جو رنگن جو منهنجي طرفان سڄي دنيا جي هند جي سنڌ جي منهنجي پيارن سٻاجهڙن مٺڙن ۽ دل وارن سڀني سنڌين کي هولي جون لک لک واڌايون. جتي به هجو وسندا رهو شال آباد هجو. مالڪ اوهان کي هي تهوار خوشين سان ڀريل، رنگن سان ڀريل، صحت ڏي، شانتي ڏي ۽ پنهنجي ٻاجهه جو هٿ رکي ۽ هي توهان جي زندگي سدائين سکي ۽ آباد هجي. جڏهن به اسين هتي پرديس ۾ هولي ملهائيندا آهيون تڏهن اسان کي پنهنجو وطن ياد ايندو آهي جو هتي اسين بنا ڪنهن مذهبي مت ڀيد جي ڪنهن اوچ نيچ جي اسين هولي ملهائيندا هئاسين ۽ اسين پنهنجو ڏک سک پاڻت ۾ ونڊندا هئاسين. ڪو ڀيد ڀاء ڪونه هو ۽ هاڻي به اها منهنجي سنڌ هئي، اها به منهنجي سنڌ آهي. هاڻ به اميد ته انهي جوش جذبي سان هوليون ڏياريون ملهائيندا هوندا. اچو ته پنهنجي دلين منجهان ڪاوڙ، ڪلفت، ڪروڌ، نفرت ڪڍي پاڻت ۾ گڏجي خوشيون ملهايون ۽ رٺلن کي هلي ملي پرچايون ۽ هنن کي پنهنجي خوشين ۾ شريڪ ڪريون. ۽ آخر ۾ منهنجو نماڻو عرض ته رنگ ڀلي هاريو هڪ ٻئي تي پر اهو خيال رکجو ته ڪنهن جي اک ۾ رنگ نه وڃي، اهڙي احتياط سان رنگ هارجو جو ڪو ڪنهن کي نقصان نه رسي. اهو نماڻو عرض. سدائين کلندا رهو، خوش رهو. هڪ دفعو وري چئو هيپي هولي. هيپي هولي چڱو موڪلاڻي ڪونهي الله واهي.